بل زبل أبز مدري مودع تايبلون سق بل زبل الذي أرست انتهم زول سق عيبلني إرميا سق كبل فتين نيرو جن كلام الله خمسة توقع مسبل خايفة وتزاري يرجع يزاري بنيل نيرو كلام الله زلوا سق كبل يكلني كلام الله زلوا سق عيبلني سلذي أرستي سق عيبلني زبل كمهللة كتسألي بل تاي زبل كمهللة كتسألي زبل يسوع قويتاي أساس قويتاي مزمور مهر رينا كم مأتوي ترايزي كونسي تقالبو حيل سلازلوه مزمور 7 كلتن موصو مزمور 7 كلتن 10 تخلته مزمور 7 كلتن 10 تخلته بغلته خنبو باي سم እግዚአብሔር ይባረክ ለተቃል አምላክ ዘድህብሲ ዘድህበሉ ሰና ይረክብ ይሉ ስለዘሎ ንቃል አምላክ ዘድሃበ ኣብ ኦንላይን ኮነ ኣብዚ ዘለና ኮነ ብጣዕሚ ሰናይ ነገር እዩ ማለት እዩ መዝሙር 72 ቁጥር 12 ከምዚ ይብል ነቲ ዝጠርዕ ድኻን ነቲ ረዳኢ ዘይብሉን ምስኪን ከናጉፎ እዩ ነቲ እንታይ ዝገብር ዝጠርዕ እስከበሉ ምጥራዕ እንታይ ማለት እዩ ናብ በቃ ዝዛረብ ርድኣኒ ሓግዘኒ ደግፈኒ ዝብል እዩ ስለዚህ አንተ ቦ ቀድመ ምዝራብካ ቀድመ ምጥራዕካ ተአምኖ ነገር ክህልውካ ክእል ኣሎ እምነት ዝበሃል ነገር እቲ ካይራአየ ዝኣምን ሲንሱ ብፁ ይልወሎ ሰብ ካይራአየ ከመይ ገይሩ ይኣምን ኣብዚ ስክር ኣይወስክን ወላ ሓደ ዝርአ ዘይብልና እስኪ ኣምላኽ ኣምላኽ ኣበየላ ኣምላኽ እንታይ ኢሎምና እንታይ ክንገብር ንኽእል ኣምላኽ ናትና ግን ኣብ ውሽጥና ኣለና ስለዚ ከይኣመንካ ኸ ከመይ ገይሮም كمتي كأمونو مجمرتا إزقال نمتى إزقدم لكم زلهم مسلكم السبق زلخون إززبل زلخون أنت دا زيد هم نالو أنت دا أميننا ولا زبلنا تبلنا نترع كنسلونا ينخلنا سب كم يجير تسلق على أملاك كأمنه سب كم يجير أملاك كم زلوا بتخكل أملاك كم يلخ تسلخل كم يجير خن بخل كايشم كم يجيرون كأمنو كايلو رومي معرف 10 ترارينا يقطري 10 شعاته مبارس امنت كام مسمعون بقال كريستوسيو كاب قطر 10 غنا كاسياوسون نغيتانا نمسكرنا من امنو يبليمو كلاتهم نون غلا يتعززوان اوكي قطر 15 رومي 10 قطر 15 كميو اغارتهم سناي زبسرو خندي صبقيو زبل صحف انت زي كوينس كمي غرمدو كسبكو يوم يبل قطر 4 جنا خي نتبو زي امنو سوري كل لا بلكم كل لا يكتب لهم قطر 4 رومي 10 قطر 4 رومي 10 قطر 4 جنا خي نتبو زي امنو حجي السبكو زلخو انت ربو زي امنا خوينا سقبل ينبلنا لكم سئلنا زرا خوينا انتر مجمر تاسب بمن اميننا انا نزارب زلنا نسبخ زلنا قرمي سلازي نغزابير اميننا نسب كنتلنا نتم نغزابير امينهم نسمعنا زلوخا ازقال زي يخونلهم سلازي قدم نغزابير مؤمن قدم توخفللكا مسقل ابقران مؤمن يزبلص تنبي ملكا فلطتن زي بلكا ترغم يبلون يبزلو سلازي انتايلو غنا خنت بو زي امنو بو مني كريستوس يسوس كريستوس بو زامنو عمله خمزلو نامنينا يزبل بزح حساب هو تامن جن ابتي زامنو ورغن يركب دو يلن مخنيات امنت كمي غير كاتفلطو تامنت تفلط الله تخيل اتقال املاح بتقال املاح توصن كتاتن كلخا ابو دما حيل خمزلون كتفلط كلخا نتقال امين كادما تنقاسقاس كلخا يتتخكل شعو امين كلخا مالتي حدا نحنا اميننا نبلون ملكت علينا كبيتنا بزمتنا تاخيبنا زلنا امنا سلازلنا ناتنا زم محراي اميننا دو تبلا اخا نمل ترى خوينا هو اميننا سلاز امنا كاب غزانا نبز مصين حدا امنتنا يزي انت كنقبر مو ابزي رخيمنا بايدنا چبينا ايكونن اتي بوز امنالو مستنبوز امنو احوات كوينا بزعبو خنزاربلو اب سفرازي مصينا لنا سلازي قدمنا بزم صانا كن حدا زامنا ينيرنايو نس كريستوس يسوس يبحال يزبزلو
ስለዚህ እቲ ካብ ቤትና ናብ ዘምጻና እዚ እምነትና ይባሃል ምን ክርስቶስ ኢየሱስ ስቂልና ይኮንና ንመጽና ስለዚህ መጽና ኮል ናብ ስፍራ ዝበጽሕና ግን ነቲ ዝብሎ ዘሎ ቃል ከይሓዝና እሞ ኣብ ልብና ከይጻሕፍና እንተላ ከይድና ግን እዚ እውን ሓደ ነገር ናይ ባዕሉ ነገር ከም ጽይ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ግናኸ ነቲ ብኡ ዘይኣመኑ ከመይ ኢሎም ክጽውዑ እዮም እንድዕዳ ከይኣመንና ኮይና ናብ ስበርሽ ኣብዚ ምስተኣከምና እንታይ ምኽንብል ኢና ሽዑ እንታይ ኢና ክንጽውዕ ኣብ ኤርምያስ 33 ምሽ ከም ኢሉ ጸውዓኒ ክምልሰልካ ኢሉ ንመን እንታይ ዘይኣመንካ ከመይ ጌርካ እሞ ስለዚህ እዞም ሰባት እዚኦም ሎም ስቕ ኣይብለን ዘለኹ ኣሚኖም እዮም ፀዊዖሞ ትሕዝን ኣለኹም ዳሕጂ ስቕ ኣይብልን كننبر وين هذا حتى قاله تعجبرن سق أيبلني دايلو وداويت محرني سق بايلو سق أيبلن ساتو ديلما يحلف ندي زلهم يجرو حلف با كتوع با فوس با وداويت له ديلما سق أيبلن كل نجارات تاريخ من بارح جنتا إزدالنا زول سلازي آمين نادو مس آمنا إننا نصوع يمحر يفوس يدحن نايزل عالم أملاك مخان مسفلتك تدليني خاتبل سلازي عالم سلازي فلتها تدليني خاتبل تزلق صعبيج سلازي فلتته حمم مس حمامه نعمني خيط نب حكيم مخنياتو مس حمامه نتحكيم تايبل له تدليني خا دكتور يبل له قدمينا بدكتور مخادو جن حاميميو نتحمامو خفوصة زغل جن فليتيو آمينيو دكتور سلازي دكتور تدليني خا سلازني كريستوس يسوع زي فلت كايو كم يجيركا كتدحنني خا ختبل تخيل أي تخيلن زي آمن كايو كم يجيرو سلازي كأمنو خا كم يجيرهم رومي معرف عسر تيزل صابج كأمنو أتم إيمان نبلا زلنا حواتي أستوعب بزح جزء أمنت ستدقاقمت أمنت كهلا عيني تزمسل ويكم زي بمنفس قدس سجخو زعات وكا ويكا بنفس شو إلو ويكا ليت حاليم كادك إسكا والله خامتي أمنت أنا أمنتي زبلكا قليز مسلكا ويدما نا أمنت ملكت وأنت لو مسي أمنت قدمت ساعتنيا بزي عادة تسمع لا أنت أمنت زبل أيكونا فلسم كوي قنا خيلو نتبقو زي أمونو خمي لهم كتصورو يوم بزعبو خاي سمعو خي كما يجيرهم بقو خأمنو زعبو خاي سمعو خي كما يجيرهم بقو خأمنو زعبون تزي أمينهم وداويت محارنا خولو أي كل الناس قبله أتوم سقبل زبلخه أيامنون سقبل زبل زلوكات يوم كاسلن بعلمون كأيامن كاي تربشوا نابز مدري كربش ترى يكونس كريستوس يسوع كل ليس لحياتنا قد كاتن كسكالين ماتي تحزنون لهم ده أمن فاسكم صبوا يسمعكم على ده يسوع قويتاي برهان يسمعكم ترى حاجوس يسمعكم ترى حيلي يسمعكم ترى زيادة مستر بروخات مسحاب قدس يبلنا حنساب من حوار دحيننا هنا مش سلزي مدحنا أبينا نفرد اتيك قالوا أميننا أوان أميننا بتك قالوا كنماللس كلنا أميننا إحنا أمنت إن بالك والله جبرت إكي عمسة قالوا تعمسة زجبري له عمسة أنت تجبر أمانة وانك أجن عمسة تجبر ترى وانك سلزي كميل بزعبو خاي أمنو كميل إنك صعوة أمينو بزعبو خاي سمعو خاي كميل جيرهم بقو خأمنو زعبو خاي سمعو كميل جيرهم سلزينا كل جزء سليس كريستوس نسبخ زلنا سلزينا كل جزء سليس كريستوس حيالنتن كعالنتن أملاقنتن نسبخ زلنا سلزينا كلها مدري أبزي نكريستوس تتصوعت ويدما بكريستوس أمانة تبت سلسب زي كونك تسبخ زقبا سل كريستوس يسوع كسبخ زقبا سل يسوع كريستوس جزء تركب نكريستوس جزء تسن نكريستوس كلنا برخان نكريستوس ده أمبر سلسب كسبخ انتو عيلك أخيلك كاي كريستوس أبز مسيحهم أب ميداوت يخوم سلح أنت بيت كريستيان سلح قل سبات كتزارب وعلو أي بلنان قدفوا النسو بعلو حتى تلاي بقى جزينا نتقاملو سلح كريستوس نسبخ جزينا نتقاملو سلح زيد حنان نفسات جزينا نتقاملو سلح فلتات قال عامله نفلت يسوس قويتاي سلح زنبار انتايلو تيعونا بتام مزمركم ملسكم ايه شعوت لمن كتقرع تخل دو يتخل هجي هتحيزكم نقرب بو خي امنكا كم يقدر كتقرع تخل مس حاممكا حكيم كم زلو
أتحكم دما يفوز كم زخون أنت زي أيمن كان أنت زي فريد كا كم يقدر كان محكم تخيل لذي نفس وكف سب حكم يدلي نسد ما كرسس يسوس يبهال نفس سب كله نفس سب تبهال بمدحان معلتي نم معلتي فتصمو مدحانكم مدحنا حنت معلتي رايت فتصمو تكون معلتي مدحانكم تكبروا لازم مدحنا معلتي نفتصمو ስለዚህ ና ሁሉ ጊዜ መስቀል አምላክ ነበር ዘለ ኖ በቃ انا حنسا በቃ ናይ ዘላለም ህይወት ረኺበ ወዲ አለኹ ትብሎ ነገር አይኮነን ንማዓልቲ ምድሓንኩም ብምንታይ ገርና ምድሓና ንፍጽም በዚ ቃል አምላክ ገርና እቲ ናይ ዘላለም ህይወት በክርስቶስ ኢየሱስ አሚንና ምዝረኸብናዮ ዳሕራይ ድማ ናብ ፍጻመ ክንከይድ ድማ ምድሓንና ድማ ንምድሓን ነፍሳትና ድማ ንምድሓን ስጋና ድማ ንምድሓን ኩሉ ነፍስና ከይጠፍእ ኩሉ ግዜ ነቲ ቃል እንዳስተንተና እቲ አምላክ ዝብለና ክንገብር ይደልየና ስለዚህ እንታይ ኢሉም በአርቲ መዝሙር 72 ለቲ ዝጠርዕ ድኻን ለተረዳእ ዘይብሉን ምስኪን ከናግፍ ለማዓንቲ ብለኩም ኣለሁ እግዚአብሔር ዘናግፎ ሰባለ አሜን ነዚህ ሆነ በሜዳ ሰምዕ ሆነ ክሰምዕ ከም ዝቃዝበልና ንዑ አሚኑ ዝቀረበት ነፍሲ ምድሓን ክትረክብ ያብላለሁ ምድሓን ክትረክብ ያብላለሁ ኢየሱስ ጎይታ ከጠርዒ ክረክብ ኢየሱስ ጎይታ እዩ መጽሐፍ አስቴር ቁጥሪ ምዕራፍ 6 ተሪና ቁጥሪ 13 ማርደኳይ ዝበሃል ንአምላኽ ዝአመነ ሰብ ኩሉ ግዜ ምዕራፍ 6 አስቴር ምዕራፍ 6 ቁጥሪ 13 ሒዘ ዘለኹ ግን ቀድምና ኣብዚ ምንባበይ ግን ሓደ ሰብኣይ ነይሩ ጥርዓኑ ዝጠርዕ ሎም እንታይ ዝብለኩም ዘለኹ ማለት ይመስለኩም እቲ ናይ አምላኽ ዝደሊ ሰብን እቲ ካብ አምላኽ ክፈለካ ዝደሊ ሰብን ምፍላይ ክኸውን ሓደ ነገር ካብ ከተሕዘኩም ደሊ ኣለኹ ስቕ ኣይብልኔ ማለት እንታይ ማለት እዩ ተረፍ አውድቆ ክብልኩም ከሎ ኣይወድቕኔ ፈሓብሎ ፈሓይብልኔ ሓይልኩሞ ኣይደክምኔ ምክንያቱ ንመን ከም ዝኣመንኩ ፈልጥ ሰባት ዝበልዎ ኩነታት ዝበልዎ ኣባይ ይሰርሕን ስከበሎ ኮልኩልዎ ዶብልዎ ዝበሉ ኣይሰርሑን እዮም ከምተ ዝኾን ጉንዲ ተዳሊ ዘርእየኩም ዘሎ ሕጂ ክስቀል መንግስቲ ዝኣክል በቃ አምላክ ግን ሓደ ነገር ራሕራይኩም ብበልኩም አምላክ እንተፈቀዶ ግን ክፉእ ኮነ ጽቡቅ አምላክ እንተዘይፈቀዶ ኣይከውንን ይዝብል ከረክም ማንኛው ዝኾነ ይኹን ዓይነ ሰብ ኣብ ልዕለኹም ኣብ ልዕለይ ዝተዛረበ ኣይሰርሕን አሜን أنا سقوم من أمسمر سلا نخيد أبتقالو سلا نتصنع دحرو زمت زربا أبا خير نمخنياتو خمي غيرو مخاطوي እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እዩ ጻድቃን ድማ ጎዮም ናመን ይምዕቆብሎ ስለዚህ ናውን ተማዓቂውካ እስኪ ሕጂ ማይ ዝናብ ኣብዛ ገዛእቲና አለ ሕጂ ዝናብ ይሃርመና ዶ ሪኢኹም ዝናብ እኳ ዘይሃርመና ወይ ከነጥበና ይዝኾን ገለ ንብል እንዲና ነዚ ገዛ ኸመና እሞ እግዚአብሔር እሞ ክንደይ ካብዝን ላዕሊ ምዕቆቢና ዘይኮነ ብለኩም ኣለኹ ሓሳብ አምላኽ ዘይኮነ ካብ አምላኽ ዘይኮነ አባና ወላ ሓንቲ ኣይበጽሕን እዩ ብግልና ኾነ بمحبر كونه عيبتسحن يو أرجس إنجركم الله عيبتسحن يو نحن على كرسس كنسبخينا أمين نخالقنا ينسبخينا نحن أجمعتنا ينسبخينا كنا ذاتنا ينسبخينا نكرسس يسوس كنسبكوينا سقد ما عين بلن أمين سق عين بلن سلسي إذا مرد كويس بحال إسرائيل سل إسرائيل دوز بالسبي بقى كله أبى أفدق جندان نقص كوينو زلمن نب أملاك مترع ويكام متصوع عايز نقولكم ذلك سوق عيبلين أشاق عيبلين مرد كوي زي حسر ربي حلف لكم اللهم أنت مستجزين هذا الله خير مالتيم همان كا نتيز ورد كله نزرش سبيتو نقولهم فتوتن أزون تقولهم أتوم تبيبان زرش سبيتون دما مرد كوي إتي أبكيرمو كتودق جمير كازلخا حزوني كتودق جمير مارد كوي أكيد متودق جمير كازلخا زمارد كوي بحسب أتحيجكم يعنتبو إسرائيل بملتها تفاصل الدليل زحمان زبحال تشاريخو إسرائيل كيدان زلهم زغنو أنا سهم كيدان لنا زودقنا يلن أمين أنا سهم تيالنا كيدان لنا كيدان هذا ما كريستوس بدم يسوع سلازي كنكتصلينا كنترعنا أملاكنا هذا ما كسم عناي سلازي إذا ما رد كواي نامن يترعني يريد لكم سلا ترعان سلا سقبل تبهالو عايبلين حاموش دقاي تعرفه أبا أفدق جنايت سقالي وكوفي لزنا برسبي نسخو سقلو نسخن كوف وي هذا من وين كلا هجر بقى يتفن نو أبتا نسخ سقلو زلزلو أبتا فدو
ስለዚ ዝኣምኖ እስከበሉ ነቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ይበሉ ኣነ ዝኣምኖ ካብሉ ንኹነታት ኣይኮንኩን ሰባት ብዛዕባይ ዝብልዎ ኣይኮንኩን ነቲ ኣምላኽ ብዓይ ዝተዛረቦ ዝፀዋዓኒ ንዑ እየ ዝኣምኖ ማርዶኳይ ነቲ እግዚኣብሔር ምስ እስራኤል ዘለዋ ኪዳን ሰሚዑ ፈሊጡን ኣሚኑን ጽሎቱን መለላልኡን ጥርዓኑን ምስ ኣምላኽ ገይሩ ምስቲ ክሓርዶ ዝደለየ ኣብ ጉንዶ ሰቕሎ ደለየ ኣብቲ ኣፈፈይቲ ደው ኢሉ እግዚኣብሔር ነገረይ ከይፈታሕካ ካብ ስፍራ እዚ ኣይከይድና ኢሉ እቲ ዝሓርዶ ግን ኣብኡ ዘሎ ኣምላኽ ምሳይኹም ስለ ዘሎ ኣምላኽ ምሳይ ስለ ዘሎ ሓራዲኻ ክሓርደካ ሃተፍተፍ እንተበለ ኣይትሕረድን ኢኻ ብለካ ኣለኹ ኣሜን ሃማን ኣብኡ እዩ ዘሎ ማርዶኳይ ኣብ ኣፍ ደጉ እዩ ዘሎ ማርዶኳይ ናብ ኣምላኽ ይጠርዕ ኣሎ ሃማን ድማ ንንጉስ ሓሽወረሽ እቲ ኪዳን ናይ መቕተሊ ኣሕሊፍካ ኣብ ኢደይ ሃበኒ ኢልዎ ተረኪቡ እዩ ዘሎ ንማርዶኳይ ክቐትል ግን ሓይሊ የብሉን ሃማን ተረኪቡ እዩ ንማርዶኳይ ክቐትሎ ዝኽእል ስልጣን ወረቐት ተባሂዎ ተጻሒፉ እዩ ግን እምነተይ ይበሉ ንጸላእየ ዘይኮነሲ ንኣምላኽ እየ ዘርኢ ኩነታተይ ዘይኮነሲ መጻኤ እየ ዝርኢ ብዛዕባይ ኣብዚ ምድሪ ዝበሃል ዘይኮነሲ እቲ ኣምላኽ ኣብ መጽሓፍ ቅዱስ ስለይ ጽሒፍዎ ዘለ ዝርኢ ኣሜን ስለዚ ንመጽሓፍ ቅዱስ ኣርጊጽና ንሓዞ ዝብለኩም ዘለኹ ኣሜን መጽሓፍ ቅዱስ ብዛዕባይን ብዛዕባኹም ተዛሪቡ ስለዚ ማርዶኳይ ኮፍ ኢሉ እታ ሰበይቱ ግን ትሪኡ ኣለኹም ጠቢባን ግን እንታይ ይብሉ ኣለዉ እዚ ምስኡ ገጢምካ ዘለኻ እስራኤላዊ ካይከውን ስለምንታይ ኪዳን ኣለና ንስኹም ብክርስቶስ ኢየሱስ ኣሜን ስለዚ እስራኤላዊ ተጠንቀቕ ኢላቶ ኣብ ቅድሞ ክትወድቕ ጀሚርካ ኣለኻ ኢላቶ ኣብ ቅድሚ እንታይ ገይራቶ ኣላ ክትወድቕ ጀሚርካ ኣለኻ ኢላቶ ኣላ ክትወድቕ እንታይ ገይራቶ ኣላ ጀሚርካ ዘለኻ ኢላቶ ካብ ዘርኢ ኣይሁድ እንተ ደኣ ኮይኑ ፈጺምካ ኣብ ቅድሞ ክትወድቕ ኢኻ ኦኬ ኣብኣ ከሎም እዛ ዘርኢ ከም ዘለዋ ሒዘካ ኣለኹም ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ኣውፅኡለይ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ኣውፅኡለይ እዛ ዘርኢ ትብል እወ ዓዊልካ ንብበለይ ዋላ እንድሕር ኢልኻ እወ ኦኬ ቀፂላ ካብ ቁጥሪ 13 የስ ሳቶም ካብ መን እዮም ነቶም ዝተቐበሎ ዘበሉ ብስሙ ንዝኣመኑ ኩሎም ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ ስልጣን ሃቦም ንሳተን ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ደም ወይ ካብ ፍትወት ስጋ ወይ ካብ ድላይ ሰብኣይ ዘይተወልዱ እዮም ካብ ኣምላኽ ዝተወልዱ ይብለና ኣሎ ስለ ጠፋኢ ዘርኢ ካብ ዘይጠፍእ ዘርኢ ይብለና ሸ ታዕድኻ ካብ ዘይጠፍእ ዘርኢ ኢኹም ተወለድኩም ለና ጴጥሮስ እዚ ኻ እንታይ ሰብኣይ እንታይ ትብለላ ኣብ ፈፂንካ ትወድቕ ዘይለኻ ዘለኻ ዘርኢ ካብ ዘርኢ ታ ዘርኢ ትሪኦ ኣለኹ ታ ዘርኢ ክትሕዘኩም ዘይለ ዘሎ ታ ዘርኢ ዘርእና ንሕና ወይ ከዓ ኺዳንና ንሕና ካብ መን እዩ ክርስቶስ ርኢኹም ስለዚ እምበር ተባህለ እንተተባህለ መዓስ ዘይተሞርተ ኮይኑ መዓስ ዘይተደግመ ኢላ እታ ዘማሪት ምሽ ተማሪት እኮ እዩ ኦኬ ስለዚ ኣኺልካ ኢላቶ ኦኬ መጽሓፍ ቅዱስ ከምዚ ኢሉ ኣሎ ኢዮብ ምዕራፍ 17 ቁፅሪ 9 መረ እዩ እቲ ጻድቕ ግና ኢሉ ኣብ መንገዱ ይጸንዕ መን ይጻድቕ ቃል ኣምላኽን ንቃል ኣምላኽን ተኸቲሉ ዝኸይድ ድምፂ ኣምላኽ ብምርዒት ኣምላኽ ንኣምላኽ ጥራይ ዘገልግል ሰብ በሃል እዚ ኣሜን ኢዮብ ምዕራፍ 17 ቁፅሪ 9 ኢዮብ 17 ቁፅሪ 9 የስ ኣደውን ጻሃትካ እንታይ ገብራ እንዳበርትዓ ኸዳ ርኢኹሞ መን ይጻድቕ ብለኩም ኣለኹ እዚ ሕጂ ንዛረብ ዘለና እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ናይ ክርስቶስ እያ ኣብ መን ትኸይድ ኣላ ብክርስቶስ እያ ዝመዋረት የመዋረት ዝተደግመ ይደገም ዝተባህለ ኣብዚ ኣይሰርሕን ኣሜን ጽሑፍ ይስከበሉ ጽሑፍ እዩ ጌታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባኻስ ብዙሓት ነብሳት ይዕንቀፈ ኣለዎ ኢሎም ጌታ ኢየሱስ ክርስቶስ ካብ ኣቦ ዘይኮነ ኩልኹም ምንቆስ ኢሉ
ምክንያቱ ኣነ ግን እንታይ ማለት እዩ ኣነ ታትናቱ ይኽነገርኩም ደለ ኣነ ግን በዓል ኪዳን እየ ማለት እዩ ብዛዕባና ብዝተባሃለ ይበሃል ብዛዕባኹም ዝተባሃለ ይበሃል ጥራይ ንሕና ነቲ ናይ ጎይታ ናይ ክርስቶስ ኢየሱስ ነገራቱ ኣጽኒዕና እንተዳ ሒዝና እብለኩም ኣለኹ ንዓና ይረኽበናን እዩ ኣሜን ኣምላኽ ዲ ዝፈርድ ሰብ ጳውሎስ ኣይኮነን ሰብ ኢሉ ኣነ ከማ ንባዕለይ ንገዛ ርእሰይ ኣይፍቅደላኒ ክትፈርድ ኢሉ ሰብ ምስ ሰብ እንተተባእሰ እግዚአብሔር ይዓርቆ ኢሉ ሰብ ምስ እግዚአብሔር እንተተባእሰ ግን መን ይዓርቆ ኢሉ ኣነ ንስኹምን ምስ ሰብ ዘለና ነገራት ቀሊል እዩ ምስ እግዚአብሔር ጥራይና ብፍርሓትን ብራዕድን ክንቅፅል ዘለና እዚ ማለት ክንሰብ ንበድል ግን ኣይኮንኩን ዘሎ ግን ተሰብ ኢሎምና ከምዚኦም ዝብሉና ብዛዕባና ከምዚኦም ዝፈጥሩና ካብዚ ፈፂምና እንተ ዘይወፂና ክንዓብውና ይንኽእል ኢና ማለት እዩ ፈጽም ናትና ስራሕ ኣይኮነን ናትና ስራሕ ኣይኮነን እግዚአብሔር ንሶም ናቶም ግብሪ ኣነ ወላ ክፉእ እንተገበርኩ ናተይ ግብሪ እምበር ናይ እግዚአብሔር ክፉእ ግብሪ ይኮነን ሰባት ክፉእ ግብሪ ዝገብሮ ካብ እግዚአብሔር ኣይኮነን ካብ ባዕሉ ትምኒቶም እዩ ኣሜን ኣሜን ድብሩኻት ስለዚ እምበር እቲ ጻድቕ እንታይ ኢልዎ ብመንገዲ ይጸንዕ ኢሎ መንገዲ እታ መንገዲ እንታይ ኣነ ሓቅን ህይወትን እየ የስ ዝበለ ጌታ ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ እንታይ ኢሉ እቲ ጻድቕ ግና ኣብ መንገዲ ይጸንዕ እወ እቲ ጻድቕ ኣብ መንገዱ ክጸንዕ እቲ ኣዳው ንጹህ ዝኾነ ከዓ እናበርትዕ ክኸይድ እዩ እስኪ እንዳበርትዕና ኢና ክንከይድ እስከበል ብሓባር ኣርጊጽ እየ ዝፈልጥ ነግረኩም ኣነ ኣርጊጽ ይፈልጥ እንዳበርትዕና ከም ንኸይድ ኣርጊጽ ከመይ ጌርካ ኣብ ውሽጠይ ዘሎ መንፈስን ምርሒቱን ይፈልጥ ኣሜን ኣርጊጽ ይፈልጥ ኣሜን ዶ ስለዚ ኣርጊጽና ንፈልጥካ ንብል ብሓባር ኣሜን ስለዚ እወ እንዳበርትዕ ክኸይድ ኢሉ እወ እንታይ እናበርትዕ ክኸይድ ይህ እንታይ ስለ ዝኾነ እቲ ጻድቕ ግና ኣብ መንገዱ ይጸንዕ መጀመርቱ እንታይ ኢለኩም መጀመርታ ምእማንና እየ ዝብለኩም ዘለኹምሽ መጀመርታ እታ እምነት ስለ ዝሓዝናያ ኢና እታ እንዳበርትዕና ንኸደላ ምኽንያት መጀመርታ እታ ናይ ክርስቶስ ስለ ዝሓዝና ኢና እታ ምብርትዓና ምኽንያት ባዕልና ስለ ዝነፋዕና ነገር ኣይኮነን እምነትና ዝፀውዓና ኣምላኽ ስለ ዝፈለጥና ስለ ዝተረዳእና እዩ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን እግዚአብሔር ሰናይ ስለዚ ጻድቕ እንታይ እንደገበረ እንዳበርትዕ ይኸይድ ስለዚ እንዳበርትዕና ድማ ንኸይድ እግዚአብሔር ዓብዩ ግን ኣብዚ ምድሪ ንሪኦ ነገር እንተ ርኢና ግን ብዙሕ ነገር ወላ ስለ ክርስቶስ ስበኽ ወላ ስለ ካልእ ተቃውሞ ዝበሃል ኣብዚ ምድሪ ግን ክተርፈለ ኢልካ ግን ኣይትሕሰብ ምክንያቱ መምህርና መን እዩ መጀመርታ ጌታ ኢየሱስ እዩ ድሕሪኡ ኸ ሓዋርያታት እዮም ክሳብ ሕጂ ሓዋርያታት ኮነ ጎይታ ኮነ ይዓረፈን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 እሞ ንርአ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 እሞ ንርአ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ትሕዙ ኣለኹም ዶ ስቃይ ይብልኒ እቲ ነገር ምክንያቱ ተፀዋዕ ክፈልጥ እየ ማለት እዩ ስቃይ ይብልኒ ከዓይየ በሉ ስቃይ ይብልኒ ከገልግል በሉ ስቃይ ይብልኒ ክፈሪ በሉ ስቃይ ይብልኒ ወንጌል ክምስክር በሉ ስለዚ ኣምላኽ ድማ ዝበሎ ኣባይ ከም ዝፍጸም ይኣምነ በሉ ሃሌሉያ ኣምላኽ ዝበሎ ኣብ ህይወትና ከም ዝፍጸም ርግፀኛ ኣሕዋትና ድም እቶም ንደልዮም ንልብፅለሎም ዘለና ክኸውን ምዃኑ ሲ ርግፀኛ እኔ ኣነ ኮንኩ ርግፀኛ ንሱ ነቲ ርግፀኛ ስለ ዝኣምኖ እቲ እምነት የተረዲኩም ኣሎ ኩሉ ግዜ እቲ ዘፈጽም መን እዩ ባዕሉ ፈጻሚ ባዕሉ ፈጻሚ ሲ ዝፍጽም ሲ መን እዩ እግዚአብሔር እዩ ስለዚ ንዑ ስለ ዝኣመንና ኢና እቲ ንቃለይ ዝሰምዕን እቲ ምስጢር ነገርኩም ዘሎ ሕጂ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ቁጥሪ 24 هي 5:24 ወንጌል ዮሐንስ 5:24 ያ አይገርምን ምክንያቱ እንታይ ክትሕዘሉ ኢለኹም እቲ ንቃለይ ይሰምዕን ክትሕዘሉ ይደለ ዘለኹም እቲ ምስጢርና መሰረትና እዛ ትሕዘኩም ዘለኹ ንምንታይና የማፀገም ዘይንደልሃፅ እንተልና እግዚአብሔር ጽኑዕ ግንቢ ጻድቅን ድማ ነመን ይኸይዱ ምዕቆም ስለዚ ጽኑዕ ግንብና እግዚአብሔር ስለ ዝኾነ ኢና ዘይነደልህፅ ተስፋ ዘይንቆርፅ መሪስና ተስፋና ዝሕደስ መን ስለ ዝኾነ ይብለኩም ኣለኹ ኣርባዕተ ነጥቢ ስለዚ ከመይ ገይረ ነቲ ኩሉ ዝኽእል ኣምሊኸ ከመይ ገይረ ይጃጁ ከመይ ገይረ ተስፋ ቆርፅ ከመይ ገይረ ጠራጠር ዘይከውን ፈጺሙ ከመይ ገይረ ናይ ትማሊ ይርኢ ህይወተይ ከመይ ገይረ ናይ ሎሚ ይርኢ ገና ንዝመፅእ ኣኽሊል እየ ዝርኢ ዘለኹ ነገረኩም
نزقين ما يكون تقول أزل عمو أمان يكونن يا سلازي كله نتذهبني سلازي انتايلو اتقندي تخحزاز لني اتسق عيبلن سق عيبلن زبلكم زلو سق عيبلن زبلكم لمخنيات انتايو سق عيبلن زبلكم اتنقالي يسمعن يسمعون بتزلا أخني زأمنن نزل على هيوت علاتو نص خاموت ناب هيوت تساجر امبر نافردي كم زي بتصح بحقي ابلكم الله حواتي بزي قبركو قبركوا نتي أملاخ زبدلكو كأملاخ محرت كقبر لي أبز مدري بزي قبركو سبات بزبلو كم يجري يختار فيكم تحسوا كم يجري فرد لكم تحسوا كم يجري كم سبات زبلوهم كم يجري كتار فيكم تحسوا أتزت صدق مني غيرهم كوي كله بعلندي سلازي نعوم ليه كاسي نعتكا صلاتو هاي سامع يلوم مسي هو زي هاي سامع نمن ده تصلي نسيتان بتنوني كم زي فحيبالو نمن ده تأكب دحراي تصلي سي كتفلت إذا لك أملاكم عينة صلاتو هاي سمعني نبعلي كلا تقبلهم سلام هاي تبلوهم نمن ده جيت هاي كريستوس نصلاتهم تكبروا ولا صلاتهم تخونهم أن تكبروا ميلو بقى سلازي نمن تاينا أبزبن زي أنصار مصحف قدس السبخ بلكم الله نحاد سم كرجم نحاد سم بليم كنجبر نحاد سم عيفك أدناني بقى ولا خلتك زبلك خير مسؤولك بدي أنت تفعل بدي أقول كله أنت مالتي أمزل له من لا شيء عيتهاب مالي داعم بري تزبط صيل كمالتي يكون هوا سلازي أنت مالتي من لا شيء عيتهاب مالتي مخنياتو أنت حدقو تزقبر أنت قبل كسخر عن بعل خان أنت لو تقلك أنت في اللي قال لك هذا أمه سلازي بقى بروخات كم بيت كريستيان نحن زاروا زلهم نيك الأملاخ أمنت نخون فليك قبلنا تدليو كم حبرة فليك تقول دليهم نقال أملاخ زبلا قبر مرمرو نقال أملاخ تصنيعهم حازو شعوق تفلتوهم مصحف قدس أنبو مو خبي مو هان حاسو تفلتوهم زبلنا بمصحف قدس أنبر بزينا سميعكم بزبات بدق زبلهم سميعكم ما يكون زبل مرمرو صباح نقهو مني لك مصحف قدس انت زبل جميرو زرا خلت خاي سمعك زرا خلت انت مالتي كل يوم سب نجارات كفين نفيد كاي اقربك اي تفرد يلو سلازي نعاها سمعت راي نمين نتحدى ما قلت خاي سمعكم ترى فريديو انا قدام اي حاسه مسكر تبع هي تصوع تحيز اللي انا سليخه انت قدشناني يا سلازي انت أقبلكم دليل تركز هنا قال نحس كم بيت كريستيان بذا قال انت عبينا أقبلكم الله سمعكمني نبي أجيبه قيت أباركم قدفهم ده هنقولت بيته قدفهم تقال كي حلفكم سمعوا زابير سناي مغنياتو قال زي بلو سبيز ودق زلتم بروخات سان فلت سبقا خمسة بحين نارس جو زبزلو قال أي مرمرن مصحف قدس كان تايب لنا زبل سبيل لنا مدرزي سلازي إذا كان تايب نقال الزاز يزنقركم زلهم نمنتاي نحنا كاين صحتكم إزار زلهم بركال صحتكم كون زملس زلهم ترديهم نقال صحتكم كون زمعد زلهم أنا سلازي قال نحاس دون بل نمرمر سليهم كزارب إنه خلا بينا يجري زبله كم تود زبلني سلاسة كزارب جمر ساعة خلا نسخة خاص زينا أملاخ يلي يزبله بقى كحمي سليك كلام سمعتك نص زينا أملاخ مهان فلتو سلازي انتهي الكالو نقالي يسمعون زازاني بلا لبزي يسوس قوي اوكي يسوس قوي ما أبقبر هوريات انتهي لكم سقاي بلن إيه انت آمين كاسق زيب بلا كايب لكم زلو سقاي بلن كزاري بقى تقول انت آمين كا مسح كل سامين كا دي حكا مرمير كا دي سقاي بلن كل خلاصي مرمير كا دي خمو انتهي بالسق بل زبلا كاسي ويايت بز بلا كاسي علو دبزي هو نجارات كل زي سق بل زبلا كا مسامصو اتي وعلى دما دو عبلوم اتلك خانات اب جبر هوريات معرف حمشته جبر هوريات معرف حمشته قصري عسران شوعتن عسران شومنتن هجي كم بيت كريستيان اب قال املاك نعبي قال املاك زبلنا نسمع ايدلي الله قال املاك زبلنا انتي بالقال املاك نسمع قال املاك انت زي خبرنايو نقال املاك بغب انت زي حزنايو جبر هوريات حمشته عسران شوعتن 19 مسامصوم أو على دو أبلوهم اتلك خانات دم بذي سمزي كيت مهرودو أي مريرنا أي بلنا كومن حجر كلكلنا كومن إنه خا نير سالم بتمرتهم ملككم ما دم أتي أتقند اللي هذا له أتساوي أي تسي نبانا هم صوت دليلهم
እዚኦም ዝብሉ ዘለው መን እዮም እንታይ ኢለኩም ፈሪሳውያን ፈሪሳውያን ከናይ መንን ኪዳን ዘለዎም ብሩኻት ኣስተውዕሉ ቀንዲ ኣብዚ ምድሪ ሕጂ ዘላ ቤተክርስትያን ከምቲ ተኸታታሊ ትምህርቲ ውሽጣዊ ፈተናን ደጋዊ ፈተናን ዝብል ውሽጣውን ደጋውን ፈሊና ትምህርቲ ንምሃር ኣለና እቲ ፈተና ዘውድቐና አይና እዩ ዘየውድቐና ፈተና አይና እዩ ደጋዊ ፈተና ኣይውድቐናን እዩ ስለ ዝመጻና እቲ ውሽጣዊ ፈተና ግን የውድቐና እዩ ካብ ውሽጥና ስለ ዘይጀመርና ጥራይ ታ ውሽጣዊ በጻሕና ዘለና ደጋዊ ፈተና ዝብሊናን በጽሕና ዘለና ብዛ ቤተክርስትያን ትምህርቲ ደጋዊ ፈተና ኣይውድቐካኒ ደጋዊ ፈተና ኣይውድቐንኒ ይበል ደጋዊ ባዕልኻ ተምጽኦ ዘይኮንስ ባዕሉ ዝመጸካ ስለ ዝኾነ ካብቲ ዝመጸካ ድማ ትምስኻ ዘሎ ስለ ዝዓቢ እዞም ሰባት እዚኦም እስራኤል እዮም ስለዚ ስም ካይትዛርቡ ዘለው እስራኤሎም እስራኤል ናይ መን እዮም ናይ ኣምላኽ እዮም ቤተክርስትያን ኣብዚ ሕጂ ዘላቶ ደረጃ ቀንዲ ውግኣ ኣብ ዓለም ዘሎ ድዩ ኣብ ውሽጢ ቤተክርስትያን ዘሎ እዩ ኣብ ውሽጢ ዘሎ እዩ ቤተክርስትያን ናብቲ ቤተክርስትያን እዚኣ ካይትኸዱ ዝብሉ ኣመንቲ እዮም እምበር ዘይኣመንቲ ይኩኑ ኣቶም ብሩኻት ስለዚ ምስ ከለ ሰላም ኣይትበልዎ ዝበሃል ዘለው ኣመንቲ ደም ዘይኣመንቲ ኣመንቲ ንኣመንቲ ኣመንቲ ምስ ኣመንቲ ኣመንቲ ምስ ኣመንቲ እንተ ዝሰማምዑ ነይሮም ንጸላኢ ሕዛ ብሎም ጥዋዕ መበልዎ ነይሮም ጸላኢ ግዜ ምረኸበን ሓይሊ ኣምላኽ ወይ ግብሪ ኣምላኽ ኣዝዩ ኣብዚ ምድሪ ምተገላበጠ ነይሩ ስለዚ እንታይ ንርኢ ዘለና እዚኦም ባዕሎም ከምዚ ኣቦታትና ክምስሎ ገረብ ባሕላ ኣቦታትና ክምስሎ እንታይ ይብሉ ገረብ ባሕላ ተቆሪጹሲ ብኣጌርካ እንደገና ንዓ ትቆርጻ ኣብዚ ዘበን እዚ ቤተክርስትያን ብቤተክርስትያን ነንባዕላ ትዋዳእ ኣሉላ ሰይጣን ከዓ እልል ይብላ ኣሎ ገረብ ባሕላ ኢሎም ኣቦታትና ካብ ገረብ ተቆሪጻ እንደገና ነታ ገረብ ተቆርጻ ኩላ ቤተክርስትያን ስለ ክርስቶስ ሰብኽ እቲ ሓንቲ ቤተክርስትያን ናይ ክርስቶስ ኣይኮነትን ትበሃል ወይ ድማ ኣይትኺድዋ ሕራይ ንዓ እንተ ዳ ኣይትኺዳን ኢልካ ሽዑ ሰባት እንተድሒኖም ናብኢኻ ክትከይድ ካልኣይ ከ ብዙሕ ነገር እዩ ዝብለኩም ዘሎ እዚ ውሽጣዊ ይበሃል ኣብ ሓንቲ ቤተክርስትያን ኮይኑ ከዓ ንምልካ ንምጻኻ ሽዑ ኣብ ሓንቲ ቤተክርስትያን ኮልኻ እንተራ ምስምማዕ ዘየለ እቲ ሓደ ካል ምርዱ እቲ ሓደ ምርዱ ኮል ዘይምቅባል እንተለኸ እዚኣ እውን ናይ ክርስቶስ ክትብላ ወይ ከዓ መንፈስ ኣምላኽ ይዓይሎ ብሓይሊ ክትብላ የጸግመካ እዩ ስለዚ እንታይ ክትገብር ኣለዋ እዚኣ መጀመርታ ናብቲ ትኹል ዝኾነ ቃል ናብ ክርስቶስ ክትመጽእ ኣለዋ መጀመርታ እታ ቤተክርስትያን ትበሃል እታ ሕብረት እታ ሎካል ትበሃል ኣብኡ ደው ክትብላ ኣላ ቅድሚ ደገ ምፍረዳ ቅድም ንባዕላ ውሽጣ ክትምርምር ክትክእል ኣለዋ ስለዚ ዛርብ ዘሎ ስለ ውሽጥና ይዛርብ ናይ ካል እንታይ ገድሽኒ ጳውሎስ ኣብ ዓለም ዘሎ እንታይ ገድሽኒ ጳውሎስ ኣብ ዓለም ዘሎ እንታይ ገድሽኒ ንስኹም ተዓረ ይብለና ኣሎ ቤተክርስትያን ትተዓረ ኣብዛ ቤተክርስትያን እዚኣ ኮይና ስለ ሓንቲ ቤተክርስትያን ብሌም ክንገብር ኣይፍቀደኩምን እዩ ኣይነፍቅድኒ ኣይፍቀደናን እዩ ንሶም ይበሉና ከም ድሌቶም ኣፎም እዩ ኣፉ ሰብ ትኽልክል ዳ ኣይትኽልክልና ስለዚ ስለ ክርስቶስ ዝሰብኽ ወለዶ ኣብዚ ቤተክርስትያን ክኸውን ስለ ክርስቶስ ዝሰንስን ስለ ድምፂ ኣምላኽ ዝሰምዕ ኣብዚ ክፈርእ ዝቃል እዚ ቃል ኣምላኽ ነድህብ ዝብለኩም ዘሎ ብዛዕባና እንታይ ይበሃሉ ኢለይኩም ኩን ዝዛርብ ዘሎ ብዛዕባኻ ዝበሃል ይበሃል ንስኺ ኣነ ካብ ክርስቶስ ስለ ዘይንበለፅ ከም ድሌቶም ወላ ወረቐት ለጢፎም ጎደና ይለጥፉልካ ግደፎ እዚ ናት ከምኡ ዲና ክንድሕን በቲ ጎደና ተለጥፎ ዲና በላ በታ ቃል ዝብላ ዘለ ኢና ክንከድ ተቃለይ ሰሚዖም ሽብለና ኣሎ ስለዚ እዮም ናብ ዋዕላ ምፅኦሞም ዘምፆም ዘሎ ካህናት እዮም እንታይ ገይሮም ስለ ስም ኢየሱስ ክርስቶስ ካይሰብኩ ንሕና ስለ ቤተ ክርስቲያን ስለ ክርስቶስ ኢና ንሰብኽ ዘለና እንድሕር እዚኦም ኣይትሰምዖም ተባሂሎም እንታይ ዝገብሩ ስም ዲኦም ክስምዑ ኣስተውዕሉ ጽቡቕ እዩ ዝመስል ቃል እንተመሊኻ ቃል ኢኻ ትዛርብ ስለዚ ቃል ክመላ ኣለዎ ካልእ ምንታን ካይውፅእ ክወፅእ ስለዚ ቃል መርምር ቃል መርምሩ ንቃል ኣምላኽ እመኑ ብኡ ድማ ተመላለሱ ብለኩም ኣሎ ትምኒ ስጋ ድማ ይትፍጽሙ ብፁዕ እዩ ስለዚ እምበኣር እዚኦም እንታይ ትሪኦም ኣለኹም እዚኦም ተዝምርምርን ፈሪሳውያን ሕጊ ተዋህቦም ንዖም እዩ ግን ስለ ስም ኢየሱስ ክርስቶስ ካይሰብኩ ኢሎም ኣምፅኦም መገባ እዩ ኣነ ንስኹም ሕጂ ብዛዕባኦም ኣይኮንናን ክንግረም ደልየ ዘለኹ ሎሚ ብዛዕባ ምን ንሰብኽ ንዓኹም የዛርብ ዘሎ ንኻልእ ኣብ ደገ ዘሎ ሰብ ክዕሪ ኣይዛረብን ሕጂ እውን ኣይግድሰኒን ስለ ኣብ ደገ ዘሎ ኣማኒ ይኹም ዘይኣመነ ኣይግድሰኒ እዩ ኣብዛ ቤተ ክርስቲያን እንተዳ ኮይንና ክብሪ ኣምላኽ ክንርኢ ግብሪ ኣምላኽ ኣብ ህይወትና ክግለጽ እንድሕር ደሊና ግን እንታይ ንግበር ናብ ክርስቶስን ናብ ቃሉን ንጠምት
نحنا خنعر لنا زقدس نحنا أيو أنا زقدس بروخات حواتي سلزي نعاي زقدسني صباح نوم هو بتلع على مسكوتكو مو بنسمكم عميلهم مش جمرنا جميرنا إلى أسمع عني أملخ يلا مسبولي النايم سلزي أبز زبن زنتاي لكم بتكسيام بعلان بعلا تبلا لعزلا بعلان وانجيلا يكون سبوا بعلان ندايكلن خابزي بيسوس كريستوس يسورنا آمين سلزي وصو أكال أملاخ مرمرو أزيم أمتيوم ممزولو أما جبايم تايس لسبه سميس كريستوس لسبه سلزي سقاي يبلن يبلو قال أملاخ كزاري يبلو نا أملاخي كتقرع يبلو نبا أملاخي كمهلل يبلو سلزي مهلالهم دم خسمعيو مزمور 9 شعاتن قصر شدشة مهلالهم كسمعي آمين سمعي أتوم كرمي زخادو زنبورو سق بالكبلو نسجنا ود داويت محارن إلو أزيو جرح لوقاس معرف 10 شومان تمر أيوة لوقاس معرف 10 سقبل زبلة أمس لكم زلوا نسنت أيزلوا محارني أي تطرع نبأ أملاك أي تتأكب يوم زبل خازلوا لبزبن لوقاس 10 شومان ته كاب قصري 3 شوعاتنا بلكم تجميركم مصبوخ خون لوقاس 10 شومان ته كاب 3 شوعاتنا بلكم تجميركم ما يحيي شخون أم ببلي صنع من يحلف على لما قرمي من يزد لنا نعيناكم سلازي يستبل استقبال بحال سلازي خاص خاجنا من خاص بغزلها أما سلازي استقبال كتب لي باكا أنا خاص قايبلني بلا الله من يسقى تشدر بلا كال قتل من يلما جن يسوع نازراوي يحلف على لما ساتن قاعد لما استقبال لما سلازي استقايب بالنسبة لكم مس تايدا سلازي مسينا زلنا نمن كنشرحنا رحبات بيت كريستيان كتشرح سلا يسوع كريستوس آمين سقاينا بلن عين بعززن قالوا مسانا سلازلو سلازي سي كنأكابنا كنشرحنا كنملخنا كنزمرنا أكزابير ما سرعون تعجبري كجبري بل سلازي نتقالين تتعزيزكم مو مشيلنا نحن هذا ما هنقنلكم الززينا سلازي ريهم كحلف كله مجمرتا يسوع من يحلف زلوا لهم عوري يسوع نازراوي لهم يسوع داويد محارني سقبال يسوع كريستوس متأس كبلو كاب عوران نام منفسه مرأي كرينا يزمسه سلازي نسوا سلا تردعوا أريني له نسو دقاو عين ترى يكون تفوز نقولكم دقاو عين ترى يكون تفوز انت هيدا أقولني كويتا بركة سلازي أقدموا تبرهان كم تعنتوا زبالكم كاي آمنوا خمي غير وداويد محارن نخبلوا يزبلكم ثانية كاي آمنوا خمي غير انكو تقرعوا كاي آمنوا خمي غير انكو آمنيهم زبليان سمع ثانية محارني سلازي جانا مسمت تتصابابيو أنا سخمن متساعد كويتا نتصابا سباتكم كون سلامنتاي كمي غيرنا متساعد ناي كويتا نتصابا وي دما منطاق وي كان كريستيان مخاد كم كنتصابا نخل سبات كمي غيرنا نفلط قالوا بلني يا قالوا نحدي تفلكون كذا كمي غيركا يا بود أملاخ يلوم ود سبت حركة مسخولو يلوم بتل خبلو خيمين ورخ بزيش عجزي الصوم جن قالير إيلو قالوا رئيوم وأنا خمس أخلو خجن إيلو مهيروم سلت مرت كرساس ده زايبلنا الزلنا يكون تتاين فلتين قبلكم ماله حدك أداي نجاز كم نفس نون جوك تبليها ما أنا تمرت كاس زايبلك بزعبها زخونة سمسنا جورها واي كوميدي الكات كيرها سوات يوم نقول هذا الكلام لا جنا يبلك كان سلز زي تفلتيها نون جوك تبل زلخا مالت سلزي أبقال أملاخ إذا رحبت بيت كريستيان تبها زلا دقيم يابزي أقل سلز الله خير كل سبب كفلت زقبو أنا جن كم تسوعكوا بزا بيت كريستيان زي مهلاوي جن نسخاتكم ني أملا سبات كينكم قال زولكم كتبلن كتدقمون كلهم يو فرت رخبي لي جن نقرأ الله سلز بدلنا خد صوب فتسم أملا خايز فلتوني هاي فقدن سليخ تسلسلو سليخ تحسبو خمسين دقبر وين أنا أكتب له عايت تسوع عنان زم هوارات نبعلهم ما يهيرهم نايم سلزي وداوي تحلف اللهم سبلو محارن وداوي سقبل إلهم جنحوا خلايز
ንስግን ስቃይ በለን ጨርሐ መሊሱ ስለዚህ ንሕና ድማ ነገራት ኩሉ ንክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና ክርስቶስ ኢየሱስ ብኩሉ ነገር ኃይልኻን መንፈስካን ኣብ ዝሕብረት ዝግለጸልና ንብላለና ኣሜን እግዚአብሔር ይባረኽ ንሱ እንታይ እዩ ዓብይ እዩ ስለዚህ ከምቲ ንብሎ ዘለና እምበኣር ተዛረብናይ ኩሉ እምበኣር ኢየሱስ ጎይታ እዩ እዚ ናይዚ ቤተክርስትያን እዚ ቴማ ናይዚ ቤተክርስትያን ዕላማ ስቃይ ይብልኔ ንኣምላኽ ከምልኸ ስቃይ ይብልኔ ቃሉ ክምርምሬ ቃሉ እንታይ ክምርምሬ ሓንቲ ናይ መወዳእታ ቃል ከንብቤ ሽዑ ክውድየ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ኣሜን ብሩኻት ስለዚህ ሒዝኩምኒ ኣብ ቃል ይኽጸንዕ ድሕሪ ጅስከበሉ ኣሜን ኣብ ቃል እግዚአብሔር ሰናይ እዩ ኣብ ቃሉ ግብረ ሐዋርያት ናይ መወዳእታ ጥቕሰይ ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ኣንቢብና ምስግና ክንውዲና ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ኢየሱስ ጎይታ እዩ ካብ ዘለና ወላት ክንትስኢና እሞ በዚኣ ኣንቢብና ካብ ዘለና ደው ንበል ኣብ ዘለኹም ምኾንኩም ደው ንበል በዚኣ ኣንቢብና ኣመስግና ክንውዲና እግዚአብሔር ሰናይ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ካብ ቁጥሪ 10 ከም ብባኤ ኢየሱስ ጎይታ እዩ በቲ ናይ ቀደም ብክልተ ዝሓድሽ ትርጉምን በዚ ከዓ ዘንብ ዘለኹ ናይ ቀደም እቶም ኣሕዋት ግና ንጳውሎስን ስላስን ብኡ ብለይቲ ናብ ቤርያ ሰደድዎም ኣብኣ ምስ በጽሑ ከዓ ናብ ቤት ጸሎት ኣይሁድ ኣተው ንሳቶም ድማ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነብሩ ዝበለጸ ደግታት ነበሩ ታ ደግታት ነበሩ ሓዝለይኹም ንሳቶም እዚ ነገር እዚ እስከ ከምኡ እንተኾይኑ ኢሎም ኣብ ጸጽባሕ ነቲ ጽሑፋት እናመርመሩ ነቲ ቃል ኣምላኽ ፍቃዶም ምንታይ ፍቃዶም ተቀበልዎ ብኩሉ ፍቃዶም ተቀበልዎ ናይ ኣይገርመኩምን ሒዝኩም ደሞ ሕጂ ሓሳበይ ስለዚ እቶም ኣሕዋት ግና ንጳውሎስን ስላስን ብኡ ብለይቲ ናብ ቤርያ ከም ዝኸዱ ገበርዎም ኣብኣ ምስ በጽሑ ከዓ ናብ ቤት ጸሎት ኣይሁድ ኣተው እቶም ሰብ ቤርያ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ኣይሁድ ዝልብሙ ነበሩ እቲ ቃል ብሙሉእ ልቦም ተቀበልዎ ነቲ ቃል ብሙሉእ ልቦም ተቀበልዎ በዚኣ ከም ብባብ ተሓድስ ግሩ በዚኣ ትሕሸኒ ብሙሉእ ልቦም ተቀበልዎ እዚ ነገር እዚ ከምኡ እንተኾይኑ ንኽፈልጡ ከዓ ቅዱሳን መጽሓፍቲ ኣብ ጸጽባሕ ይምርምሩ ነበሩ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ጸጽባሕ እንታይ ገብሩ ነበሩ ይምርምሩ ነበሩ እንታይ ይምርምሩ ነበሩ ሰባት እንታይ ይብሉ ይበሉን ነቲ መጽሓፍ ቅዱስ ግን ቅዱሳት መጽሓፋት እንዳኣከቡ ግን ይምርምሩ ነበሩ እግዚአብሔር ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስለ መጽሐፍ ክትኻ ስለ ቅዱስ ስለ ተባህለና ነገር ስለ ተኪዳና እንዳዘከርና ናበኻ ክንጠብቕ ብዛዕባና ተጻሕፈ ነገር ኣስተውዒልና ክንሕስ እግዚአብሔር ዓቢኻ ነዚ ቤተ ክርስቲያን እዚ ብቃልካ ክስርቶ ብቃልካ ትዕብ